دابا غادي نديرو un petit exemple ديال l'étude d'un système de premier ordre. غادي نعرفو علاش لو سيستيم تسمى ان سيستيم دو بروميير اوردر، وغادي نشوفو شنو هما لي زيتاب اللي كنتبعوهم باش نشوفو لو سيستيم، نشوفو لي كريتير ديال هاد لو سيستيم واش غابيد واش ستابل اي انسي دو سويت. دونك غادي ناخدو المثال اللي عندنا هنايا، سي ان سيركوي ار سي. دونك عندي ان سيركوي ار سي، اون ريزيستونس اون سيري افيك ان كوندونساتور. في لا طونسيون دونطري عطيت اون طونسيون échelon هنايا، اي j'ai mis un oscilloscope pour visualiser la tension d'entrée et la tension de sortie. Donc هذه هي la tension échelon اللي عندنا هنايا. من بعد ما درنا هاد لو سيركوي في اللوجيسيال بروتيز، عطاني هاد لا كورب هادي. لا بروميير كورب هي ديال لو سينيال دونطري هو هذا. دونك جي اتاكي لو سيستيم اللي يعني هاد لو سيركوي بأون طونسيون ديال 5 فولت، ها هي 5 فولت. وفي لا طونسيون دو سورتي يعني لا ريبونس ديال هاد لو سيستيم اشنو عطاتني اون طونسيون كي ايفولي حتى وصلت لواحد في لو ريجيم بيرمانون. وغادي نلقاو هنايا بلي لا طونسيون دو سورتي ايغال ا لا طونسيون دونطري. دونك هنايا غادي نشوفو اشنو هما لي زيتاب اللي كنتبعوهم باش نوصلو لهاد لا كورب هادي. ناخدو المثال ديالنا، عندنا هاد لو سيستيم هذا. دونك اول حاجه نسميو نعرفو لي طونسيون دونطري لي طونسيون دو سورتي. دونك لا طونسيون دونطري غادي نسميوها لا طونسيون او دو تي، لا طونسيون دو سورتي غنسميوها لا طونسيون اس دو تي، وعندي ان كورون اللي هو لو كورون اي دو تي. دونك اول حاجه غادي نديرو سي ابليكي لا لوا دي ماي. دونك اون فا ابليكي لا لوا دي ماي. غادي يعطينا هنايا سي كو او دو تي ou bien E, puisque هنا غادي نسميوها E puisque c'est une tension constante. Donc E égale à RI de T plus S de T. S de T c'est la tension aux bornes du condensateur. Déjà on sait que la tension d'un condensateur égale à Q sur C, avec Q est la charge du condensateur. Donc هنايا et aussi كنعرفو بلي لو كورون يعني le courant I qui traverse le condensateur, la résistance est en série avec le condensateur, c'est-à-dire le courant qui traverse la résistance et lui-même qui traverse le condensateur. Donc le courant I de T égale à dQ sur dt, dQ sur dt. Donc dQ, Q de T égale à C fois S de T, donc dQ égale à C fois ds de T sur dt. Donc on a juste la dérivée et on va remplacer le courant I de T par l'équation A. Donc remplaçons I de T dans l'équation de E de T, E égale à R I de T plus S de T, donc égale à RC. Donc le هذه عوضناها ب C ds de T sur dt plus S de T. Donc أنا شنو كنلاحظوا بلي هنايا عندي une équation différentielle. Donc la représentation du circuit est une équation différentielle de premier ordre. C'est pour ça qu'on appelle ce circuit un système de premier ordre. Donc l'équation, c'est une équation différentielle. On a la dérivée, une dérivée de premier ordre. Donc le système, c'est un système de premier ordre. Donc l'étape suivante, c'est de trouver la solution de cette équation différentielle. Donc la solution de l'équation différentielle de premier ordre est S de t égale à A fois exponentielle moins t sur tau plus E, avec tau égale à RC, et A se détermine avec la condition initiale. غادي ناخدو في les conditions initiales que si t égale à 0 on a S de t égale à 0. Donc هذه هي la condition initiale. وغادي نعوضو هنا t نعوضوها ب 0, exponentielle 0 égale à 1, et S de t, S de 0 égale à 0. يعني هنايا A égale à moins 1. Donc غادي نعوضو A ب moins 1 وغادي نلقاو بلي la valeur ديال S de t égale à E facteur de 1 moins exponentielle moins t sur RC. Donc هذه هي l'équation ou bien هذه هي la solution ديال le système. S de t يعني هنا S de t اللي هي la sortie ديال هذا le système هذا.
دونك حنايا لقينا هنايا ليكواسيون ديال لا سورتي ديال لو سيستيم اترافيغ هاد لي زيتاب اللي درنا هنايا. لقينا لا سوليسيون ديال ليكواسيون ديفيرونسييل اللي هي اس دو تي، و اس دو تي اللي هي لا سورتي ديال لو سيستيم. دونك هنايا ابارتي ديال هاد ليكواسيون نقدر نعرفوا لا ريبونس ديال لو سيستيم ديالنا. دونك on a s de t égale à e facteur de 1 moins exponentielle moins t sur rc. إلا عوضنا t بدي فالور par exemple 0، par exemple إلا عوضنا t ب 0 exponentielle de 0 هو 1، 1 moins 1 égale à 0. donc s de t هنايا égale à 0. donc هي هادي si on remplace t par des valeurs غادي نلقاو هاد لا كورب هادي، نلقاوها على هاد الشكل هذا. دونك هنا هاد لا طونسيون هي لا طونسيون دونطري، يعني لا كونسين، يعني انني انايا كايتيليزاتور بغيت عطيت لو سيستيم عطيت ليه 5 فولت، يعني بغيت لا سورتي اس تكون كتساوي 5 فولت، يعني هذه هي اللي كتسمى لا كونسين. يعني انا ايتيليزاتور عطيت لونطري 5 فولت، سيتادير انني بغيت لو سيستيم يوصل لهاد لا طونسيون ديال 5 فولت. الا عطيت اون اوتر طونسيون 10 فولت او بيان 15 فولت سي لا ميم شوز، يعني انا بغيت لو سيستيم يوصل لهاد لا طونسيون ديال 10 فولت او بيان 12 فولت. هنايا اشنو غادي نلقاو بلي لو سيستيم ديالنا في لو ريجيم بيرمانون. هنايا هذا هو اللي كيتسمى لو ريجيم بيرمانون، يعني لو مومون او لو سيستيم ستابل غادي نلقاو بلي لا سورتي اس ايغال ا لونطري او. دونك سي تي ايغال ا لانفيني يعني اون اس ايغال او. تي الا عوضناها في لا كورب هنايا اكسبونسيال ديال لانفيني ايغال ا 0 حيت عندنا موان تي سور ار سي. donc E fois 1 égale à E, donc S égale à E. Donc la sortie atteint la consigne dans le régime permanent, on dit que le système est précis. Donc le système de premier ordre, le circuit RC, c'est un circuit précis. علاش précis حيت لقينا حنا بغينا le système يوصل ل 5 volts et on a trouvé que le système arrive à cette valeur d'entrée اللي هي 5 volts. غادي نشوفو عاوتاني لا ستابيليتي et la rapidité. غادي نشوفو دابا لا rapidité ديال لو سيستيم. كما قلنا حنا لو سيستيم on doit calculer le temps de réponse à 5%. donc كما كتلاحظوا بلي لو سيستيم هنا a évolué وصل ل 95% de la valeur finale اللي هي 4,75 فولت، حيت حنا عطينا في لونطري 5 فولت. donc 95% de la valeur finale هي هادي. من بعد ما وصل لو سيستيم ل 95%، il a toujours été dans l'intervalle ديال 95% 105%. donc هذا هو لو بوين اللي غادي نميزيرو بيه لا ريبونس، غادي نلقاوها 16 secondes. donc لو سيستيم وصل ل 95% de la valeur finale dans un temps de 16 secondes. هنايا غادي نلقاو واحد القاعدة، سي كو لو سيستيم arrive à 95% de la valeur finale si t égale à 3 taux. taux عندنا حنايا هي RC. donc هنايا هذه قاعدة كاينة عندنا معروفة. donc soit on peut déterminer la rapidité ديال le système من la courbe، on peut déterminer من la courbe يعني toujours غادي نشوفو انت عندي 95% وندير نسقطها هنايا. sinon نقدروا نشوفوها ماتيماتيكمون، يعني توجور عندنا هذه القاعده هذه لو سيستيم arrive à 95% de la valeur finale si t égale à 3 taux. دونك بالنسبه لهذا لو سيستيم اللي عندنا حنايا عارفين لا فالور ديال r، عارفين لا فالور ديال c. دونك هذه هي طو هي ار سي، غادي نضربوها في 3 وغتعطينا 16 secondes. on peut mesurer aussi la rapidité ديال لو سيستيم في un autre point اللي هي 63% de la valeur finale. نقدروا نشوفوا لا rapidité à partir de 2 points. غادي نشوفوا امتى وصل السيستم ل 95% de la valeur finale وامتى وصل ل 63% de la valeur finale. donc le système arrive à 63% de la valeur finale في une durée ديال 6,66 secondes. وهنايا عندنا واحد القاعده اخرى اللي هي le système arrive à 63% de la valeur finale si t égale à taux.
Donc بنفس الطريقة on peut déterminer la rapidité ديال le système ou bien on peut déterminer le temps de réponse ديال le système soit la courbe soit analytiquement à partir de l'équation différentielle ديال le système à partir de l'équation. Donc هذه هي الطريقة باش كنعرفوها. اخر حاجه غادي نشوفوا لا stabilité ديال لو سيستيم. كما كيبان لينا بلي لا ريبونس ديال لو سيستيم est stable en régime permanent car il ne présente aucune oscillation. ما عنديش des oscillations, ما عنديش un dépassement ديال la valeur finale. لو سيستيم بدا كيطلع بشويه il évolue jusqu'au régime permanent اللي هنايا بقات la réponse toujours stable.